او واہ وے سڄݨی سوہݨا، واہ وے سڄݨی کیویں، واہ وے سڄݨی تیݙی بے پرواہی، یار تیݙی ویندے کوں راس نہ آئی۔ او یار تیݙی ویندے کوں راس نہ آئی۔ واہ وے سڄݨی سوہݨا، واہ وے سڄݨ تیݙی بے پرواہی، یار تیݙی ویندے کوں راس نہ آئی۔ او یار تیݙی ویندے کوں راس نہ آئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ وکھری ڳالھ دے نال ممتاز طارق حاضر ہے۔ اگر ساݙے چینل تے نویں آئے ہو تاں پلیز سبسکرائب کر گھنو، نال بیل آئیکن کوں وی پریس چا کریسو تاکہ اساں کوئی ویڈیو لاؤں تہاکوں نوٹیفیکیشن دے ذریعے اطلاع مل ونڄے۔ کل آلی ویڈیو آئی کہ کیا اے غریب یا عام آدمی دا ملک ہے پاکستان؟ اے ہوں ویڈیو دا ہک تسلسل ہے۔ اسلام دے وچ ایکویلٹی دا ہک مضبوط، مربوط حوالہ موجود ہے۔ جیڑھے ویلے خلیفہ اول حضرت ابو بکر صدیق امیر المومنین، خلیفہ راشد بݨین مسلمانیں دے، اوں ویلے تنخواہ دا جیڑھے ویلے معاملہ آئے، آپ نے فرمایا کہ میکوں مدینے دے مزدور دے برابر تنخواہ ݙتی ونڄے۔ مصائب جیڑھے نال ہن، انہیں آکھیا سی، تہاݙا او ٻہوں گھٹ ہوندی ہے، تہاݙا گزارا نہ تھیسی۔ تے آپ نے فرمایا، ہوندے معاوضے کوں ودھا ݙیو۔ اگر میݙا گزارا اوں تنخواہ یا مزدوری اچ نہیں تھیندا، تاں اوں غریب دا تاں نہ تھیندا ہوسی۔ اے ہے اساݙا سکیچ ہک اسلام دے وچ۔ ہݨ اپݨے اگر ملک کوں ݙیکھوں، جتھاں 5، 6 ہزار، 7 ہزار بجلی دا بل آ ونڄے، لوک خودکشیاں کر ݙیندن کہ پیسے کتھوں بھروں۔ ٻالیں دیاں ضروریات پوری نہ کر سڳݨ دے باعث والدین اپݨے چار چار ٻالیں دے ڳلے دے اتے چھری چلا ݙیندن، آپ ہی زہر پی کراہیں مر ویندن۔ ہݨ اوں ملک دی ڳالھ ہے کہ وفاقی وزیر نے سوالیں دے جواب ݙیندے ہوئے اے سینیٹ دے وچ فگر جیڑھے ہن پیش کیتن، میں تہاکوں اوہے ݙسیندا پیاں کہ ایں ویلے پاکستان دی تاریخ دے وچ وݙی کابینہ جیڑھی ہے تہاݙی موجود ہے۔ کوئی میرا خیال ہے 53 یا 52 وزیر ہن۔ ہک وزیر تہاکوں پوندا کتنے اچ ہے، اڄ اے تہاکوں ݙسݨا ہے۔ ہک وزیر جیڑھا ہے، اوندی جیڑھی تنخواہ ہے، کتنا ہوسی؟ کائنی پتہ۔ 4,50,000 روپے اوندی تنخواہ ہے۔ اگر اوں کنے گھر اپݨا کائنی، اپݨا ہے، تے بھاویں کرائے دے گھر اچ رہسی، اوں گھر دے کرائے دی مد اچ 1,03,000 روپیہ پر منتھ ملسی۔ گھر دی تزئین و آرائش دا بل ملسی، گھر دے وچ کوئی لان ہے، پھل ٻوٹے ہن، جیڑھا کجھ ہے، اوندے ٹوٹل ایکسپینسز گورنمنٹ ݙیسی۔ انہیں the family تے انہیں دے ملازمین جیڑھے ہن، انہیں کوں 7000 روپیہ ٹیلی فون الاؤنس دی مد اچ ملسی۔ چھی ملازم ہک وفاقی وزیر کوں حکومت تنخواہ ݙیندی ہے نال۔ سیکیورٹی فیملی واسطے، اپݨے واسطے فری ہے، گورنمنٹ پرووائیڈ کریسی۔ مثال ہے، وزیر صاحب دی گھر آلی کتھیں ویندی پئی ہے، او آہدی ہے، میکوں چار سپاہی نال ݙیو، وین ݙیو نال، اوں ونڄݨے۔ اچھا، انہیں کوں ولا جیڑھا ہے نا، سرکاری دورہ کوئی کریسن۔ انہیں دے دورے ہوندن پئے روز دے، اے توڑے گھر ہی ستے پئے ہن، دورہ لکھ ݙیندن۔ 3000 روپیہ انہیں کوں ڈی اے ملدے، یعنی ڈیلی الاؤنس ملدے، 3000 روپیہ یومیہ۔ ہک وزیر کوں 5000 یونٹ بجلی جیڑھی ہے، او مفت ہے۔ گھر دے وچ چار اے سی الاؤڈ ہن، ہیٹر الاؤڈ ہے، تے ٹیلی فون الاؤڈ ہے، لینڈ لائن، اوکوں جتنا استعمال کرن، لمٹ کائنی۔ فیملی جیڑھی گاڑی دے اتے چڑھسی، اوندا فیول، میڈیکل تہاݙا، وزیر صاحب دا، وزیر صاحب the family the, medical جتنا کرو لامحدود گورنمنٹ ݙیسی۔ اگر اے صاحب چھٹی دے اتے چلیا ونڄے، چھٹی دے دوران وی ایکوں تنخواہ ملسی۔ 3 مہینے دی چھٹی تے ونڄ سڳدے ہک وزیر، وزیر اعظم صاحب اپروول ݙیندن، انہاں دی چھٹی منظور کریندن تے اے تنخواہ گھندا رہ ویسی چھٹی دے دوران وی۔ باقی پٹرول ہے، بجلی ہے، جیویں تہاکوں ݙسایا سے، میڈیکل ہے، ٹیلی فون الاؤنسز، انہیں دی نو لمٹ ہن۔ جتنی بݨا تے بھیڄیسن، گورنمنٹ منظور کر ݙیسی۔ فیملی تے ݙو ترائے ملازمیں دے نال سفری سہولت انہیں کوں فری میسر ہے۔ ݙو ہوائی سفر سال دے وچ کر سڳدن، باقی ریل ہے، گاڑی ان لمیٹڈ فیول والی وی ہے پئی۔ توڑے ونڄن ہوں گاݙی دے اتے، ایݙو ٻیا کوئی بل ایشو کر کے ݙے ݙیون، گورنمنٹ ݙیوݨے۔ وفاقی وزیر جو ہوئے نا سی۔ اچھا، ہݨ تھوڑا جیہا کیلکولیشن کر کے ایں تہاکوں ݙساؤں کہ یومیہ تنخواہ کوں اگر تقسیم کروں، 14,933 روپے انہاں کوں یومیہ تنخواہ دی مد اچ ملدن۔ ہک ݙینہوار دا گھر دا کرایہ 3433 روپے انہاں کوں ملدا ہے۔ جیڑھا او ڈیلی الاؤنس ݙسے سے، او ملدے انہاں کوں 3000 روپیہ ہک ݙینہہ دا۔ او جیڑھے ایڈہاک تے یوٹیلٹی دے بلز دی مد اچ پیسہ ملدے، اونکوں تقسیم کروں تاں ہک ݙینہوار دا 1400 انہاں کوں او ملدے۔ انہیں سارے پیسے کوں کٹھا کروں، 22,766 روپے ہک وفاقی وزیر گھندے ہک ݙینہہ دا۔ تے انہیں کوں اگر او ضرباں تقسیماں ݙیوں تاں سال دے وچ تہاکوں کروڑ کنے اتے دا پوندے ہک وزیر۔ تے اے جیڑھا چھتر گھولی کھڑن تہاݙے اتے، او تہاکوں ساکوں صحیح پتہ ہے پیا۔ اے او ملک ہے جیویں میں ݙسائے کہ جتھاں لوگ کھاوݨ پیوݨ نہ ہووݨ دی وجہ خودکشیاں کرن۔ انہیں دے وزیریں دے الے تللے اے ہن۔ اللہ میݙے ملک دی خیر فرماوے، تساں سارے کوں اپݨی حفظ و امان رکھے۔ اڳلی ویڈیو تک اجازت ݙیسو، اللہ حافظ۔